ቲፒኤም አፍ ደገን ዘመናዊ ትግራይ ሰላም ፍትዋትን ክብራትን ተመልከተና እዚ ትግራይ ፐብሊክ ሚዲያ ቲፒኤም ቲፒኤም አፍ ደገን ዘመናዊ ትግራይ ሀደ ትግራይ ድማ ሀንድ ትግራይ ለማዕቲ ኣብ ስቱዲዮና ምስ ምክትል ኣቦ ወንበር ውድብና ፅነት ትግራይ ኣለምሰገድ ኣረጋይ ተራኺብና ኣለና። ዝተራኸብና ኣሎ ዋና ምክንያት ድማ ውድብና ፅነት ትግራይ ናብ ግዜያዊ መንግስቲ ትግራይ ናይ ዘይምእታው ኣንፈት ኣሎ ዝብሉ ወግዕታትን ሓበሬታታትን ኣለው። ብዛዕባ እዚኦም ስለምንታይ ውድብና ፅነት ትግራይ ናብ ግዜያዊ መንግስቲ ትግራይ ዘይኣቱ ኢና ኢና ክንዘራረብ። ከም ዝፍለጥ ግዜያዊ መንግስቲ ትግራይ ከይዲ ግዜያዊ መንግስቲ ትግራይ ብዙሕ ተቃውሞታት ገጢሙ እዩ። ካብ ውሽጢ ዓዲ ይኹን ካብ ወፃኢ ኣብ ውሽጢ ብዙሕ ተቃውሞ ኮይኑ ግን እቲ ከይዲ ቀፂሉ ኮንፈረንስ እውን ተካይዱ መንግስቲ ናይ ምምስራት ኣንፈታት ዘለዉ ይመስሉ። ዋላ እሱ እውን ካብ ማእኸላይ መንግስቲ ተቐባልነት ረኺቡ ዝውዳእ እውን እንተኾነ ዋላ ኣብዚ ፕሮሰስ እዚ እዩ ዘሎ። ስለዚ ምስ ምክትል ኣቦ ወንበር ውናት ኣለምሰገድ ኣረጋይ ዘተክነካይድና ሓቢርኩምና ክትፀንዑ ብክብሪ ዕድመኩም። ኣይተ ኣለምሰገድ እንኳዕ ንምርኻብ ኣብቃዕና ወይ ድማ ስለዚ ፈቐድካልና ግዜኻን ሓበሬታኻን ክትበናን ምስ ሰማዕትናን ተመልከትናን ሓሳብካ ክትብ ስለዚ ፈቐድካልና ንመስግነካ ንፈቲ ኣነ ውዝዕድል እዚ ስለዝረኸብኩም ብጣዕሚ ኣመስለኩም ደል ንትፒ እዮም ይቀኒልና ኣለምሰገድ ያው ተመልከትና ይፈልጥዎ እዮም ኢለ ተስፋ ገብር ምክትል ኣቦ ወንበር ውድብ ናፅነት ትግራይ። ውድብኩም ናብ ግዜያዊ መንግስቲ ትግራይ ናይ ምእታው ኣንፈት የብሉን ተባሂሉ ይውጋዕ ስለምንታይ ከምኡ ድዩ ከት ነገር እወ ንፁር ንምግባር ካብ ፕሪቶርያ እንዲ ክጅምር ካብ ውዕሊ ፕሪቶርያ ጀሚራ ዘሎ ኩነታት ኣብ ምስኣት ተታሒዘን ዝለዓላ ሓውሲ ጌጋ ዝመስላ ሓሳባት ኣለዋ ንዓተን ንክሉ ርመቢለ ክከደሊ ማለት እዩ። ከምቲ ንፈልጦ እቲ ናይ ፕሪቶርያ ውዕሊ ብውድብና ናይ ስዕረት ውዕሊ እዩ ኢልና ኢና ንቕበሎ ማለት ኣማራፂ ዘይብሉ ካሊእ ኣማራፂ ስለ ዘይብልካ ትቕበሎ ነገር እምበር ብትኽክል እቶም ንሕና ንደልዮምን ንብዙሓት እዋናት ንጎቦም ዝነበረ ናይ ቃልሲ ውፅኢትን መሰረት ገይርካ እቲ ውዕል ክኾነ ይነበሮ ንሕና ንደልዮትበርኒ ተለካ ትግራይ ትደልዮ ዲኻ ማለት እወ ሕዚ ውድብ ናፅነት ክብል ከለኹ ከም ውድብ ዝሓዝናዮም ዕላማታት ኣለዉ። እዞም ዕላማታት እዚኣቶም ንክሳኽዑ ንገብሮም ናይ ቃልሲ ኣንፈታት ኣለዉ። እቲ ንሕና ንገብሮ ናይ ቃልሲ ኣንፈት ከዓ እቲ መሰረታዊ ኣእምሩ ሕመረቱ ናይ ህዝቢ ሕቶ እዩ። ኣነ ወይ ንሕና ክብል ከለናስ ናይ መን ዝኸድ ዘለኹ ናይቲ ንዓና ደጊፉ ዝኸድ ማሕበረሰብን እቲ ኣብዛሓ ብ ትግራይ ዘሎ ህዝብን ከም ሕቶ ዘልዕሎ ክውን ዝኾነ ነባራዊ ኩነታትን መሰረት ገይረ እየ ማለት እዩ። ስለዚ ኣብ ፕሪቶርያ ስቕ ኢለ ኣብቲ ሓንቲ ነጥ ፎከስ ገብር እየ ምስ መንግስትነት ተተሓዘ ስለዝኾነት ማለት እዩ። እንታይ ትብል ክልቲኦም ሓይልታት ናይ ፌደራልን ናይ ቲፒኤልኤፍን ሓይልታት ብሓባር ኮይኖም ኦል ኢንክሉሲቭ መንግስቲ ክመስርቱ እዮም እዩ ዝብል እምበር ክልቲኦምስ መንግስቲ ይፈጥሮ ይብል እቲ ዝፍጠር ናይ ልፍንቲ መንግስትስ ብልፅግናን ሕወሓትን ዝሓዘ እዩ ኣይኮነን ዝብል ሕዚ ኣብ ሓደሓዲኡ ዘሎ ሚስ ኣንደርስታንዲንግ እኒአ እዩ። ሕወሓትን ብልፅግናን ዝፈጥሮ መንግስቲ እዩ። እንዲያውምስ ዕድለኛታት ይኹም ኣብቲ ሕድገት ገይሮምልኩም እዮም ንክትኣቱ ዝግበር ዘሎ ዝብል ስኢሉ ዝንቡዕ ዝኾነ ምልከታታት ኣሎ ስምዕለታ እዩ ዝብል ክልቲኦም ናይ ኣርባዕተ ኪሎም ናይ ትግራይ ሓይልታት ብሕልፊ ካብ ትግራይ ቲፒኤልኤፍን ብሓደ ኮይኖም ንኩሉ ዘካተተ ሓቓፊ ዝኾነ ኦል ኢንክሉሲቭ ኢንተርናል ሪጂናል ኣውቶሪቲ ክተኽልዮም እዩ ዝብል። ስለዚ እቲ ግዜያዊ ምሕዳር ንኩሉ ዝሓዘ ከም ዝኸውን ብትኽክል ይጥቁሞ እዩ ማለት እዩ። ስለዚ ንዓ ከም ነጥበልዒልና እንታይ ማለት እዩ ኦል ኢንክሉሲቭ ዝብል ንእሽተ ሓበሬታ ክበኩም ሞ ካብኡ ድሕሪኡ እቲ ዘሎ ናይ ካሊእ ኤክስፔሪንስ እንታይ እዩ ዝመስል ኣባና ዘሎ ኮታ እዩ ከመይ እዩ ዘሎ ዝብል ንዑ ንምዝራብ እየ ማለት እዩ። ኦል ኢንክሉሲቭ ማለት ንኩሎም ኣብ ትግራይ ዘለዉ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ኣፍሌሽን ዘለዎም ሓይልታት ዝውክልዎ ሓሳብን ካልኦት እቲ ናይ ዝሓለፈ ሰለስተ ዓመታት ናይ ባዕሎም እጃም ዝነበሮም ኩሎም ብውዳዊ ይኹም ብውልቀ ሰብ ዝንቀሳቀሱ ሓይልታትን ዝሓዘ መንግስቲ ማለት እዩ። እዚ ማለት ሕወሓት በዕላ ክትህሉ እያ ቶም ኣዲስ ኣበባ ዘለዉ ናይ ንትግራይ ንውክልና ዝብሉ ሓይልታት እውን ክህሉ ይኽእሉ እዮም። ተነብ ትግራይ ዘለዋ ካልኦት ብሄራን ውድባት ክህልዋ ይኽእላ እየን። ካልኦት እውን ናይ ዲያስፖራ ማሕበራት ሲቪልና ስዩ ሶሳይቲ ብዙሓት ኣለዎ ኣብቲ መንግስቲ ክካተቱ ዝግብኦም ውልቀ ሰባት ምሁራት ብዙሓት እዮም። ናይ ሃይማኖት መራሕቲ ናይ ሃይማኖት ትካላት ክህልዋ እየን ማለት እዩ።
فزيا تامسرتاوي كم اختت حزنات قلعت مالتي نتا مسرات منقسنت مالتي زي عند حقوينا زي انا مسرات مساسي غوجله يللي زي انا متكالس زليوخه ابزونه يكون عالم مساسي غوجله يللي كاي مالتي نت منقس قطاش خلص نعو زطاش زونه حيل يللي مالتي تايخن ولا نقول لا يعني منقستي مساسي غوجله توم شعته بحوح استمرت غوجله مالتي كوتادر كاب على حوحات كاب ناي حوحات افليشن زلوم مورات استمرت شعل سفات مالتي فلذي نزن متياش مساسي غوجله زلت خوين مساسي غوجله خما يختكل زلو زولكع توم حزفت منقست كاتاتو مولوم حالتات كوا غونيروم كزارو نيروم منقستي تكليو اول انكلسيف زونه منقستن كل زكاتات سلاز منقست خما يطاش زبل حوارو زونه مدرخ تفطيرو بدحرينا بحوار كوينا اتوم نزي كاساسي اكسبكت نغوروم غوجله ويكع بونن كنولوم نخلنا وات ايفر نعو زاساسي مرحتي كنمر زغبنا مالتي حواحات نتاجرو زين غور نغريفو بعلي 19 يلو بعلو كاب حواحات بعلو 3 كامورات زولوم ناي بعلو ستيبل افليشن زولوم سبات كافتو متادرون بتوموراتون ديموكراسي ازو خنا منغز يتمرصو توافت كاوت كاوتادر كافتي تي دي اف انصو حيلون بديموكراسي منغز يتمرصو سات شعن سرحيز لاموسي مالتي ازو خنا يكون عالم بوليتيكا فابريكا يكون ፕሮዳክት ይሆነን ዘራ ህዝተ ጁባና ዘለ ሞባይል ወይ ካሎት ንሪኦም ውጽኢታት ናይ ፋብሪካ መውዛሕቱ ፋብሪካ ፕሮዳክት ይዘራት ፕሮዳክት እንታ አይነት ዘሐሸ ፕሮዳክት ለወዙሉ አፖሊቲክስ ንሰ ይሆነን ትመንገድ ትፖሰስ ይባተር ዝገብር አፕሮሰስ ተዛብ እንደ እርዳ ኾይኑ ትርጉመ ይሎን ማለት አፕሮሰስ ፍትሒ ረትዒ ዲሞክራሲ ሐዋፋይ እንደ እርዳ ዝኾን ኮይኑ ከዓ እታ አውትካም ዝኾነ ይኹም ዘይግድስ አማራጽ ኢልካን ስለዚህ አማራጽ ተቆበለ መንገድ ይማለት ነው ተረጋጋም ዝጥቀስ ፈረንሳይ ዝተገረ ምርጫ ብዙህ ህቶ ይላሉ ልፍት ዘሎ ፕሬዝዳንት ማክሮን ማለት ግን አፕሮሰሱ ህቶ ስለዚህ ነው ነው ቶም ፈረንሳይን ቀበልዎ ማለት ነው አሜሪካ ላይ ትራምፕ ክሩን ወገሊና ትራምፕ ዘሐሳተ ልዕልወ ብዙህ ነው አሜሪካ ዘይ ምጥ መራሃይ እንዱሎ ተሆነ ግን ፕሬዝዳንትን አይብለም ተቀብለም ነው ምክንያቱም መንገዲ ጸገም ስለዚህ ነው ማለት ስለዚህ ፖለቲካ ካውትካም ወይ ካአውትፑቱ ዘሐሽ ገራ ዝግቦ ከይዱ ፕሮሰሱ ማለት ነው። እዚ ብዛዓ ፖለቲካን ትኾን ዝግቦ ነገር ከልዕል ስለደለ ኸይ ማለት ነው። ከምዚም ዘሉ ነባራ ሁኔታ ትፈጠሩ ከሎ ኸንታ አይና ኤክስፔክቲንግ ገብር እዩ። ኖርማል ከም ዘለ ነባራ ሁኔታ ዝረንታ እዩ። ኩል ግዜ ነቲ ጸገም ከመልዕሉ ኸይኑ ዝተቐመጠ ኃይሊ ባዓሉ መሳሰይ ዝኾነ ልዕድል ዳንድሕ ተፈጠሩ ትጸገም كل شعنا ورا يخون كاع صغمين لاقن مالتي حزن حنا كنودو نازلنت كمزبنا زلو زحطو طيب نابزو كل نغرو ديقنا زلو حواحاتيو مرحنت رواحاتيو يقولو زحطت حنا ونا حطت زبنا ونيبل فودو تفرعي دول زبنا يفرطو زغداي زبي بمعط زلو حطيو تمنق صراحتنيا زلو لو حطيو دومو زيرا خلنا نسعن سن كل مرحنت يزبل خلوتهم كلهم ناي كفالات محبرزه نزي صغم زي فطير وزلو حدا حيلي ولا تو ناي دغا حيل تاكم زلو خوينم በተውሽትና እንዳመርህፀን ኃይል ይዝብል ስለዚህ ኃይል እዚ ጸገም ፈጣሪ ሆይ እንደዳ ጸገም ፈታ ሆይ እንተመጽስ ቃብ ዝሆነ ይሁን ዓለም የተራይ ማለት ልምድ ተልዩ ተካፍልና ተልዩኩም ሰዓት እዚ ሐብሪታ ዘለኩም ንጸገም ዝፈጠር ኃይሊ ተመሪሱ ናይ ጸገም ፈታ ሆይ ተመጽየተልን ተዝኸውን ነይሩ ዘኃይል እዚ ጸጉዕ ሒዙ ተዓልዩ ካልኦት ካብ ዝሆነ ይሁን አፍሌሽን ነጻ ዝሆኑ እዮም ነት መንግስት አብ ተኸላ መንግስቲ ከመሳሰይት ኮይኖም ክቀሉ ዝነበሮም ማለት እዩ ስለዚህ ካውሉሙድ ዝኾነ አብ ዝኾነ ይሁን ዓለም ዝተራአየ አብ ዝኾነ ክራይሳት ናይ ዝኾነ ይሁን ዓድታ ዝተራአየ ባህርን ከይድን ዝተፈለየ ማለት እዩ አብ ዓድና ዝተራአየ ስለዚህ እዙ ይተሓደ ምክንያትና ማለት እዩ ከሙዱና ጽነት ነጸገም ዘምጻ ኃይሊ ባዕሉ መሳሰይ ዝኾነሉ ዕድል ሳይ ተራአየ ነው ዓለም ስለዚህ ቁብለ ይኸውን ተመሪስና ኣፍ ጭካ ሃንድግረግ ማለት እዩ ነጸገም ዝፈጠረ ተሓሳስባ እንድሕዳ ኣነ የፈታሒሉ ተመጽዩስ ተተሓሳስባ ንሱ ይቅጽል ማለት እዩ ስለዚህ ጸገም ዝና ይፍታሕኒ እዩ بمسارته ስለዚህ حدا من قدزي كاناي ذا تحساسوا ذا حزه حيلي ناي قدن كللني لو كذا حتت ندردا اخوينو انت ايخون زبون يرو معره مستم قالوت ناي تغرا تحساسات حساب كوكت لزلو نحناون حساب لنا الناس لنزارو زلنا انا زدق فزوم زو زلنا ودنا صنت راح انت يكون قالوت استفلالي حساب زلو متحساس ناوي مصمو ዳሃር ማይ ብዙ ሐሳባት ተተወሳሲሁ ሲነርጂ ፈጥዩ ተዘሎ ጸገም
نهزونا بقليل فتح اللي خلينا نعمل فلز بمعرة كلهم حساس وكله مساسي جوجلة يرلي تبت مساسي جوجلة زي مسألة من قصة قاع فتحوي خوف مالتي فلز تعوي كم حطون العلا زلنا نزس أجمع حيزل الناس ما تزل حيلي نهوا على حساب لو إذا حساب تقول لي خلي خلي ما تو يتجمع يقولون جن كانوا تحسبات ون أكومريتيف كون خلني هو يزو خال خاله مغيان سهل ساي مغنيات نرو لنا أنا ما تزو نعم تأخذنا تاتكم دلوا ما تي فقدو صدرات توتينهم من صراحة يا رموزون يا رخان تزول لقنا تاتون كفتيز زنور النواس النواس إذا خرز الله فلز بباري وكمplexي ما تي فلازي أو كومPLEX زخون الساجمات كومPLEX مفتوح يزول اليوم هذا فلاز تزنارة كلام حزي بيزنس عزيزوا على زنارة من قدي تاملي سنام سنو نامريت خنام صن حرانس عروقينا منهم مفتوحين منهم نفيرونا قريلا فلاز إن كومPLEX زخون الساجم كومPLEX زخونه سخ تخلع من قستير اليوم كومPLEX زخونه أردار أنا تحساس عن اللي فلازي نعوق فتح وده من قدي إنا هون تأكل زق بقى نازلون حساب لنا. تسأجم بتعامل كومPLICATED خوينه. تزنا مراجن. أفتو صبوق وعرض كعب بالساعة مرح حشجر نذيخ على حيلس. تهمل ليسونا تقولي نتسأجمات بتعامل كومPLICATED ده وزخون اللوان. كم فتح أكل خوينه خمسة تخلو. خلنا يناي أفعل كم ذل لنا يزر لنا مالتي. رابعي كم هي متشرش حط قصاص غنتاعي. أنا إحنا خمودو حيزنا يزمت أنا. التحساس فعل لنا. تتخلى من قصة خلت تظهر خلو إيران دلو تحدى ناي بوليتكا ودوات سبيك محاورات سبيك محاورات إذا حزا حاوسي قوائز مثل كل اللو قوائز شكرك نولا نخلنا الشكر زي زي قوائزي زي تخلو من قصتي ناي فتسابيت من قصتي نانسو كابيني بمولو تاي كوني نا دلي زلنا ناي تيكنو كراكت ناي بعال مياتات من قصت خلنا ندلو ناي بعال مياتات من قصت خلنا ندلو مخنياتات اللونا تحدى مخنياتات نزي حزن جوز لنا complex وخنا سجم قداء جنوسايد اللو قداء حتى النت جنوسايد تحزن اللو قداء حوية اللو رابزشن اللو كالتهم مسناي قبل علينا زوج سجمات كر يزخلو ما عاد صر حتى اللو نعم سلزي توم politicين يعتاد يخلو خالوت محاورات تعيشو سبات نزوم حزن أنا مس سجمات بحاجة discuss جرم direction roadmap يوم كم تزقبون مهات خير كير الساعة خير جمز ال سوينا نوزع حسابنا زي أنت خلنا أخذكم كناسي بوليتكي نهات كافينا نزقصلو عملتات نزقصلو كناسات نحن ساب نحوارنكم يوم تجمعات خميم قرفوز قلوا أبزبل ناي بتعني ديسكشن ناي تومان أواني اللي نزول النت لنا تم بوليتكي وده بتي فتح مع كارجن كبروفيشنال سلزغنا بقت تاع نتم حوارسهم سيريس كوي خلي قل قالت كراكي خلي هزونا سلازي حدثي كالاي اتزونا ا بوليتيكا بين لو تزموصو بوليتيكا اوديو قلنا ذو الملكات اللو مالت سلازي كاوزو بين زك حاول نحدا خوينو كمودونا زحالنا قطعتا تايو انتن اسد فصاميت بوخ استاخن لو سلازي خلت على ما هيلو تكلاونت المناطي تقبلنا اما حرسنا زلو اناي بوليتيكال بين بالبوليتيكا نياتات زمت صقمون نخا حيو يحجزنا مالت حدا نتم بوليتيكا نياتات كانتا يطمنا هم بوليتيكا ودواتن كمول كساتن discuss كرنا نوح عمتات. after غاي كرأي دخولنا يتجارو aspiration مسألة سفنا بدمنا أمطرلو. هدي اللي فترة لنا حدا. كلاك عوش ناس تفترى مستي حزن هذا مسألة ناي بوليتكا وتقارات إن العللو. فتحنا رتعنك بمعارنة كلهم بوليتكا ودراز رأي العدلات كم تشاور لزغل كنا ثاتن فترنا. صار ساك عمرس أو نزسيعو أو مش شد صار شو عت شو حدا عمت كحدا عم زي بلس لندلو دي زي IRA أوشتي شد الشرح واحد عملت تاي ليناي نمرز على زليو مدلات كلينا سلزي بوليتكا ودوات من نمرز على كدالو عدل فطري مالتي سلز بزن مهنا تزياتن أن إحنا نتاي لنا لنا سأجمع له أما نقدو زي تستخخلة أو تي تستخخلة يخلة موزحة زي أما نقدو تندر تستخخلو ولا تي تو بالله يخون سأجمع يقول له قل موزحة نريه أما نقدو تستخخلة أو تي تستخخلة يزول من تلنا مالتي سلازي كافز بالله على حطوتات مسرّة بزين أدرس قبل لوني لا أنا حسب. بو ياو أتعلم مسكر كم تناي ترامب هون اللي عيد خازق مطهيو مسلا تبروسس تعيد تغينو أمريكا ترامب هون تقبلها يا
زبلتايس لازم يحطوكم في البروسيس يزولو تخكل تخيدس تعنا يولي بر تعنا تزهليوس تقبلنا ينيرناي تعنا زي يولو خيد المعراي تايز عيركم تايخم الله شرخيوكم صبوق أمد نقر قاب كيدي بزحات حلاف زلافات كم زلون أنا قرنا صنحي أنا نتي زنب زجزء اللي قيلو بحيل سلطان حين زول حيلي مالتي تعطوا موزة لو توكلتون بتل بخلتك زين نتهم حد حدنا يتنو برات على بومبرات نخرج وفتيهم يوم تنامي جمرة زنا ركب بغت تع كاود من أز تحت تحت تعيو مسخاتكم من يقوم بخميت تدخلكم نمن تايكا تشعطهمكم تقول عقوسرهم عب زمطول من جدي تمرطلو منون كم زقمهم حتى تحت العيلو مالتي أفترأي من جمرة حق المزراب بزح مسهم نتايزو المسهم يوم يوم من نتن ودرات بزخون يخون من جدي مسينا لنا شعتنا ثم مسعت أنا أقدر فوق موس أجب زي قدس بزتخ على بيت أنجن كمية نقبر كم زلنا حسابكم دحر دحيسكم نعم مسيخهم نخن نستخل فقدين يعطينا عزو اليوز نعم جمرة زين ورحته زعونا مسي مالتي كأم بعرف ندركم ديلهم كينهم سأجمل لنا تمرت أمر لزوم شعت ساعات كالو توسختي وسخ لهمو دحر كلهم حسات كل يوم لما تعيش عطوينه مو نسيبنا تزخون نيرو تم شعتون بسرعة كل لهم ذو الحتين أنا غير نيرنا مرات عطوينهم كامورات مرات عليهم كل زقبو وتدرات عطوينهم تديف تنحر دعوين كاب تديف بعلو تديفيو نيو على سنترال تدرات كوماند له تدرات كوماند يختك زقبو نيرو مالتي جينا يا أجمع يقولون شعنتي أمر له زخنا من قد خيلهم يوم كاب نعكفهم أنت ناس أول إنكسير نخون في مساسي جوجلة كوسو خذ جبوا من الجرات العين لهم تعاون تحسننا غيرنا في تجوجلة خلنا ندوات ختكالون كوكالون بمعرة ودحوا حصل سنتو كلا تنكالو تدواتون سلست كوكالون كالو تون زي توكل حصات ندحر عليهم كونونا أو كالو تدخل عدل كم تاجلو سلست قطرة حفر بيلنا زحشة حسام زحشة كونت حسام مفتاري كاليو زول حسابنا أغيرنا في تخلق زي زنورنا مدرخ مالتي تخلق جزي إذا ما زنورنا مدرخ وزحيزنا حنكر كلنا ساتهم تعملونا من نمزلوا تنجاري لنا كحزي جيرنا إنا شعتة زوكلنا خا من جستجرايو من جستجراي اللويو سلزي تزوع عن اثنان من جستيو ترى لهم تقبلكم مم سنة تخلو تزيد لهم كع من قدنا حزان خذوا الحطي مزيو سلزي يكر تنعنا حساب إنترتين تجرو وكلتنا على أغنياتسي تمسوا نجار يقولكم نزل حاوسي من أي فرح نجاريو في مدرخ نيرو ذو الحساب بس إحنا الله مالتي ثم بومبراتي برجس خيرهم قنت نزي أو خلا منسقوا استقمتوا أفتشوا مع التزنورو سرعة تعملهم من قصي وكلنا من قصي صو عندنا لذي من قدو زخون يقول إحنا عن كي الناس خاطكم من قدوهم كيلو زبلي صبا أي تعلم سجد زي ولا نخونة هزبنا كتأتوا يتسفز جبر تولنا يزول أنا تولنا زول زول هزبي مقنياتو بدم بده تردولو تايز جبر زلو تايز أمن ترترلو أمن خا تسفى جبر الله يلكم تري ورا تتسفو نحترديكم تتسفى الجبر لكم الله نحترديكم غينو لعليو كالي حسب باللي تازل لونا قرس لازل لكم ديو ناي زي مقتو أنفت تقتل اللخو أنا حان ولزل لنا نتعيو هزونا هم كردة لنازل لو هزونا بكبير كونتات يزل لو مريتنا دارقا زحا بزوح زبال لأي مريتنا أكال أو إيد ورارتي يزل لو سكاف هزي أفتقا هزو اللي هزوي تسترف هزوي قطل يزل لو قصو زي النع هزوخا على الحدى ميلين كان مراب تسدد هزوي ألنا مالتي نام مربو زي تمرس هزوي دوموز يوصل هزو لنا والموس نقل تعمز أكل مالتي كون من قصة عسيلة نبتغي لهم ترى اللقاء إيكونومي سلزي إنت عنا نقول زلنا نزي عتهم زفتح أكايد عند حدا زي كون تنو خد زلنا من قدي كم تزول قاي ناي بحساوون حدا حساو يزولو ولا أنت ناتون يرنا حزي زمن ناتو إلنا أو تناتون يرنا زي نتناوزو زلس حنا أكايد عند حساسوننا كونسول ليف من قبل زلنا خن عجيم تزي كوننا منهم ترقو ما يلوان كاوقن عنا استوقف سأيو مالت أنت عايز يخمسي تناقص تزول لحمق
منيش تاي رو تقرفو تقولو حسابكم رو تزارو تقولو مفتحكم تقولو زبلي زوجين عبد زقني يكون عالم خمسة زر خمسة نردو أما عالمهم خمسة زلون ديكتاتورس بباريو نعم زقرو نتي بحساب استفلي زلون زقني يكون بودعملكو عبولك أسوس بس أتي خان أي مدرسكالي من قد زخطر ناي كراغي زي خبز كاغرو يتنخن نخلينا يا مرا بهراونك ناكي أبن زبهان أم حرس في حزوا رجفت نور درجتين زد درجتوزي نمدرسكال أتو أبرع تخيله ولا من قصة عمر الحادة من قدي نتهم قاري نتهم أبلا علي تقميت أم زلوا نتي أبن زبها درجتين كسر أصول كسرات نعم رح نتوب متاو تنات حسب نخفت صوب مقار بمقار ترحيو كورو أم كيلو مالتي حزا أم حرا تقبل نزي ولو نهيزو نعم حرا هزو حطو كم حطو حيزو زقارو زخون يكون حيلي لله relatively تزنارني قبل مكسع سمولو بخمس من قدي تقتلو مالتي سلازي تعمل قدي نحو حطون زعمل قدي زي عمالتي أنا هنا تقام هزونا continuously نزارة إنترتين هنقبل ريليتر لنا قنتنا أتولو رقرق تقام هزوها إنترتين كبير خافت تحن وقمات زخل انتي خونس كم حساب تتسان حساب نفت حزي درجة وصحاب زولنا ودكاس زودق أن حساب يوم مالتي سلازي متكلا ويتو زي مقبالنا مالتي أب كيدونا ديمقراسي حطلو سلازي ديمقراسي حطو زولو زخون يكون مخان ديمقراسي تطوزو الا زخون يكون بارتي مقبالو حتى يخون ديقا يوم مالتي سلازي ايقنس تنقورا قاسي زخون زولو حدا كال اي بتوما أب لعلي هزو تقراي تفتيو مزولو قبنات تحتات النتكرا خو فتحنا كنكسو زخو لا يخون منازو تحساس وازي مستر عتقيلو زول من قسم تاي قبر كم دول نرقل لنا أنا من الله حسر حتي صار زول تلا حس كات قبر مستقر مفتاح أنت يا خنس فتح توقعاتي صور فتح توقعاتي صور ديمقراطية توقعاتي صور يتم فقره من جد دمينا من زمان أنا حواتنا دوتاتنا أبوتاتنا سألنتي كلهم فتح رت عندك كي يجنيو نبل نبل الكون يوزن كات عصر لماتي سلزي نعوزن نتعامل مالت الثاني تعمدت على كأنه شيء فتح نغيره خال من قصة اسمه لتي من هذا تتحسس لا فتح رت عندنا قصة خلنا فتح رت عندنا عمت طيب بس عمت حيل مسوي خلنا كيف زبل حيل إذا له سلذي تخلع حطوا زي تخلع نحنا ونحطوا زي نحطوا ما تي تحسس أي حطوا كم متكن نحنا زحزنا يوك عمل لنا نزوج تكتبوا كان انت عنا إلا كاب تاجزي حتى سلذي خلنا تزوج تقرأي بالبوليتيكيات سقاي سلذي وز حلو سقاي سلذي له بين سلذي له بالمية تاني أتاتي محادر نتاع يخبروا لهم سالا صار عمت سيا شو تانتو حساتهم جاتهم نحنا بكنا شو تان زي هرفنا حزي عمت خلت سالا صار عمت كم نورو سلطان يلينا زي بالناسي نتاع يو ما نتحدش نقص لزر كويو عشلتان كم كوني عيلهم كم زي أنا عاصم تطابقهم تريفهم ذلوا مالتي سلاز نحنا نزلنا بزتخ على مثلاً تزتعش ناي فتس عميت منجستي كزخون يكون بوليتيكال أفليشن وقلنا ناس عزخون أنا هاي مويات إني أتت منجستي تغلي مغنيات لنا ببحر حد قبلي ببحر حد قويو هزونا سرات إيزولو زوك عزولو زوك رفزولو بخادر تحت ماله في خارس لنا دلي أبلع لي استقاي أبلع لي حزوز حزولو وش تعطى جماعة خارس لنا دلي سركني خمس ساعات كازوت غنزو كازوت هفتي يغحالو مريتي فيو تشبلو نايت منغست كادرن اما حاتاتو نمشط وزلو سلازي كومز عينت منغدي اكايدا قص سلازي دلنا يو طقليلو سلازي تفنا كمزي كفافيلو خترنا سلازغن زكايدا زي نحنساو نحوارن كحس جميلنا خلو قملنا تكالاونت كن حنصلنا يو وازورغنا اكو تكالاونت سلازي حنصنا كوينا بيت فرد نص سلازي كونا كوي دلاي حدا كادره ندلاي سوي 10 يقطقط يفتح زرا سلازي تكالون التانيت نعم نزلها ناس عزخونا بيت في الريتاش كامن تاي كعزخونا هم بوليت كلا فلشين حزين جمروي ناس عزخونا فتحي فتحي عبيات فتحي تاتي هالو أيو نمن تاي بقنا ياتو سعام فتحي ذي الساقة بيه من قد زور قصب هالو نا سلازل لنا أيو ناس عزخونا ناي رديئت كالات ييت عايش أيو بقنا ياتو نمن تاي نرديئت توحيل زمسا نرهابتشين توحيل زمسا اخلي خالوت خالوت يسار راس لزلو بعين ناس لنزلنا أيو سلازي هزمنا أنكر دوزلو ناكم ذا عينت جحلت سركي زي فتحي زي رتعي نازن الجسر لمن قد خيره تيخونس تزحاسكم ما تخليهم سلازي زي أنت هيك حجزوكم زولي قولوا عنك قولوا على تحساس فعلا أنا حصل مالتي تنهانا قولوا عنك قولوا عنك خلنا من قد زيو تحز بس على من قد زي سلازي ودق النازلو زمن قد زيو
بعينته خير له ناو قلعن قنعن زغنا من قد خير له فتح زنقس ديمقراطية زصفحن زعمبن تحتاتنا زنقسن كون له معناته سلازي تحتاتنا نمعات ديمقراطية نمعات فتح رتن نمرقات زقبر زخون يكون قصاص فتحوا يكون للناس لنا امننا زي نقبل زلنا معناته يغني لنا ايت المستقر يغني لنا تفري معنا TPM أفتكن زمناوي تجري.